ہاں سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، صحت طبیعت ٹھیک ہے؟ ساری سنگت کوں سلام تھی، ساری سنگت فٹ ودے وے، صحت طبیعت ٹھیک ہے؟ سنگت، لائیو مخالفیں دی وجہ کے چلدے پئے ہیں، انہاں دی دھی کوں ݙیواں لن۔ سنگت، اے مجید کونکی کیتے مشیناں رکھی ٻیٹھا، ایندی بھیݨ کوں لن ݙیوݨ کیتے۔ بھیݨ کوں کار اچ ٻلھیسے، ٻلھا کے بھار۔ جیڑھے مجید کونکی اتنے وݙے جوان ہن، بھیݨ کوں ٻاہروں کڈھ، گھر ٻہہ کے پوزے لن واسطے ݙیندی، تیݙی دھی سارے تلے تلے پندے، سارے ٻاہروں وݙا جوان ہیویں، یہیں بھیݨ کوں ہک وگھا عورتے تھی آ، دھی کر چھوڑے، حجاݨی میرے تے حملہ کیتی پن۔ بھیݨ کوں توں تھکیا پیا رہ ڳئیں، تیݙے ٻالیں کوں ساݙا منڈا وی نہ کتی راہندے پتر۔ تیݙے رنے کوں ہک دے کٹھے سمدے، ݙو دے کٹھے۔ بھیݨ کوں لن۔ بھیݨ کوں ہک دے کٹھے سمدے، ݙو دے کٹھے، ساری دی پکا سمدے۔ بھیݨ دی ٻدھی ہے۔ تیݙی وساخ دے شیشے بھن ڳیا، لن گھتیا وی۔ لن ݙیویں۔ توں جوان اگر تیکوں گجے وئی ہاں، تیݙی دھی کوں ݙیواں لن ہک۔ گھر کولوں ہک وگھا اپݨا جوان کوں توں بھیݨ کوں توں ٻاہروں کڈھ جا، یاں تیݙی دھی۔ بھیݨ دی ٻدھی ہے۔ چبا تیݙی دھی کوں لن ݙیواں۔ یا بھیݨ کوں، وݙا جوان ہے وساخ تے ٻہے، تی دھی کوں لن ݙیویں۔ چتوا وݙا جوان ہے وساخ تے ٻہے۔ بس ٹکر دی جاگ دے نہیں کھاتا۔ ہݙیاں کوں لن ݙیویں۔ کتی پئی ہے۔ یا ایندی بھیݨ کوں سارے فون کردے آواں توں۔ بھائی ایندی بھیݨ کوں حال کردے بسرا توں۔ بھیݨ کوں یہ گھر دے حال کردے۔ جوان ہے یا ایندی بھیݨ دی ٻدھی ہے۔ جیڑھا وݙا جوان ہے بسرا مریڑی سامݨا کر چا، بھیݨ کوں لن ݙیویں۔ وݙا توں جوان ہے یا تیݙی بھیݨ دی ٻدھی ہے۔ ہک ٹھاکا کرے تے گھر پہ۔ صادقیا بھیݨ کوں یہ تیݙی بھیݨ دی ٻدھی چیر سٹی پرلیاں کوں کے۔ انہاں چوکھا لن پٹے یہیں بھیݨ کوں 12 لکھ گھن کے فیصلہ چا کیتے۔ بھیݨ کوں یہیں دھی کوں لن ݙیویں۔ پور چیچو تیݙی بھیݨ دی ٻدھی لن ݙے توں جلے پتہ لڳسی تیݙی بھیݨ کوں یا توں۔ بھیݨ کوں لن ݙیویں، وݙا جوان ہیویں۔ وݙی حیاتی شاہنواز خان۔ بھیݨ کوں تیرے کیتے مشین ہے، بھیݨ کوں لن ݙیویں۔ چتوا وݙا جوان ہیویں یا تیݙی بھیݨ دی ٻدھی ہے۔ دھی کوں لن ݙیویں چبا۔ پٹ جائیں نکل چتو دا پترا۔ بسرا مریڑی تے بھیݨ کوں یا دی بھیݨ دے حال کرا رہ ڳئے کل تک۔ اڄ وݙا جوان ہے، دھی کوں لن ݙیویں۔ بندوق ہی ساری چاہیے ودے یا ایندی بھیݨ کوں ݙیواں لن۔ چتو دا پتر۔ ساݙے کے سنگت منگ ڳیا گھتا نہیں ݙتی دھی کوں لن۔ دی شریفی دی نبی دی 24 گھنٹے ڳولے چاہیدے دی بھیݨ کوں ڳولے کان تے کتے۔ بسرے مریڑی کوں لکھ دی لعنت ہے یا ایندی بھیݨ دی ٻدھی ہے۔ چتو دا پتر، ایندی دھی کوں لن ݙیواں، مجید کوں کیا دھی کوں خالد جاݨی تے تیری چت بندوق بݨا رکھی دی دھی۔ سنگت مجید کوں کہ خالد دے چت تے مڑا ݙتی ودا۔ لن مریں۔ کتی دا پتر یا ہی بھیݨ کوں نکلا ٻاہروں تیݙی گھتا ماں کوں لن۔ سارے چنتا کرے گولیاں ویچ گولیاں بھیݨ کوں لن ݙیویں، گولیاں ساکے گھن ونڄ۔ گولیاں آ بھیݨ کوں یا پستولیں دے ٹھاکے کیوں کرݨے چتوا؟ بندوقاں دے گولیاں دے پیسے کائنی۔ نکل تہاݙی بھیݨ کوں یا کتی رن دے پترو، تہاݙی ماں کوں لن گھتا۔ اے بجے ہی میں تہاݙی بھیݨ کوں یا کتے کوں بجے ݙیندے ٻیٹھا، کتے کوں مندے کردے ٻیٹھا سنگت۔ بسرا مریڑیا لن پٹ کیتے راشی تیرے گھر دے وچ فائرنگ آن کیتے۔ بھیݨ کوں یا۔ بھیݨ کوں یا وݙا جوان ہیویں چتوا، تیݙی میں دھی کوں لن ݙیواں۔ ہݨ توں اپݨے گھر دا بسرا خیال کریں، تیݙی بھیݨ کوں یا ہݨ تیرے گھر آسوں۔ جی آپ سمجھی، سمجھی کیا ودے؟ اڄ بیٹھے بیٹھے۔ اڄ تیݙے گھر پیندے ہیں۔ اپݨے گھر دا بھالا شام کوں یہی بھیݨ۔ نہ، بھیݨ ٹکر اچ ودے بسرا ودی۔ ٹکر ہݙیاں کوں لڑے، ہݙیاں، ہݙیاں۔ دھی کوں یا۔ بھیݨ کوں یا۔ بھیݨ کوں نہیں۔ چبا توں اے سوچ گھر دے وچ مقصد بلڈ مرا آکھڑے یا بھیݨ کوں گھر دے وچ ٹھاکا کرا آکھڑے۔ گھر کے پولا ہک وگھا چور پو تیݙی میں دھی اچ لن ݙے۔ رات دا وساخ اچ ماں دا چکلا لکھݨا او پتہ ہی وی یا بھیݨ کوں۔ تیݙی بھیݨ کوں یا لن ݙیواں کتے دا پترا۔ لن ݙیویں۔ سنگت ہے، کیونکہ کتیاں کوں مندے کردے ٻیٹھے ہیں، انہاں دی بھیݨ کوں لن مرا۔ سویرے تیرے گھر ہو توں بھیݨ کوئی بھالا گھر پے پے گھر تیری بھیݨ کوئی یا۔ کتی رن دا پترا۔ تریمتی نہ گھر۔ چبا، چبا توں ڈھکیا پیا میں تیݙی بھیݨ کوں یا۔ تیݙے ٻالیں کوں ساݙا منڈا یاد رہ ڳیا۔ لن کپ۔ بھیݨ کوں بسرے دے۔ چاچے خالد کے توں بھیݨ کوں پیتا پھکوا پھکوا اڄاں تیری چوتھ استاد خالد دا لن کرے۔ خالد جاݨی تیری کیتی ہے بھیݨ کوں لن۔ پیداوار ہی خالد جاݨی دی سنگت۔ چپ کر وے، سویرے بریڑی دے گھر جلݨے ایندی بھیݨ کوں لن۔ ایندی تریمتی دا کٹو بھیݨ کوں نک کپ گنی بسرا مریڑی۔ تریمتی نے رولا کپ ہوٹل تے ݙتی اسوں۔ یہی بھیݨ کوئی مشیناں ݙے تیری بھیݨ دی ٻدھی کیتے رکھی بڑا چتو دا پترا۔ سویرے آندے پاں تیرے تریمتی دے لولے کپ کے بھائے لے توں تیری بھیݨ جوانی میں بھیݨ کوں لن۔ کتے رن دے پتر تیری ماں کوں لن۔ نکلا تیری شناخت کوں لن گتاں تیری بھیݨ کوں۔ کوئی درک نہیں اتھاں درک نہیں۔ تیری ماں کوں لن گتاں۔ آواز جاݨیو۔ لعن پٹی۔ اڄ لعن پٹی، لعن پٹی آئی، وساخ فائر مارے تے بھیݨ کوں۔ لعن کھاندا رہ ڳئے۔ بھیݨ کوں لعن گھدے۔ گار تے۔ آ یاں بھیݨ کوں ݙی بھائی لعن، تہاݙا کم ہے چوریاں کرݨ، تہاݙی بھیݨ کوں یاں، تہاݙا کیا کم ہے دشمنیاں مارݨ؟ تہاݙی دھی کوں ݙیواں لعن۔ کتی دے پترو۔ جو گھر وچ ٻہہ کے ہنگدے ٻیٹھے ہو، تہاݙی بھیݨ کوں یاں، تہاݙے کیتے مر ونڄݨ ہے۔ کیتے 14 والا پستول کیتی ودا۔ یا تیری بھیݨ دی بدھی اچ بسرا، تیری میں بھیݨ دی بدھی اچ پیٹا ویساں، یا بھیݨ کوں۔ جتھاں توں چکلا لئی پئی، یا بھیݨ کوں بھیݨی چلݨی جتھاں۔ تیری میں بھیݨ کوں لعن ݙیساں۔ اگر تیکوں گجی ہے بھیݨ کوں، یہیں سامݨا کر، کیا ہے کتے پچھے پٹاݨی، یا دھی۔ کیونکہ گھر ہݨ پیٹا ٻیٹھا، ہݨ اپݨے گھر۔ اپݨے گھر دا بھلا کر۔ گھر ایندا گھر پر چلدا پئے۔ توں تاں کہوں گیا گھر ہی پرلو تیݙے نے۔ پرو تیݙے گھر کوں گھر پرو بھیݨ کوں جوان پیٹے کھڑا نہیں جائی بھیݨ کوں جاندے کھڑا۔ نکل ٻاہر تیݙی بھیݨ کوں گھت لعن گھتاں۔ کتی دا پترا۔ دھی کوں لعن ݙیویں۔ تیݙی بھیݨ دی بدھی لعن پترا مری تیݙی دھی کتے دے پترا تیݙی ماں کوں لعن گھتاں۔ مجید کوں کی چھوڑ کے بھیݨ کوں سائی وی سامݨا کر دھی کوں لعن ݙیویں۔ جے سائی وی تے گھر ٻہہ کے فائرنگ والا ہک ٹاکا کیتا۔ تیرے گھر پیٹے ہوندے بھیݨ کوں لعن ݙیویں۔ روڈ تے چڑھ، روڈ تے تیݙی بھیݨ کوں لعن ݙیندے۔ روڈ تے کتا دا پترا۔ روڈ تے، روڈ تے، روڈ تے بھیݨ کوں یائی کتی دا پترا تیݙی ماں کوں لعن گھتاں۔